अल्लाह ने यारी दिली नदी कसम दे चे सुम्रा द वायरस ने यारी गए और एहतियाती तदाबीर इख्तियार आवाए कदुम्रा द अल्लाह ने यारी दिले नु नन बदाव रजु नली दला वायरस से शेर कदुम्रा द अल्लाह ने यारी दिले नु नन बदाव रजु नवा द जड़ा बनवा द मड़ी बनू द फरियादू नो द चेगे बने दुम्रा यारा द अल्लाह ने नकवा तो खुद अल्लाह द मखलूकातु ने यो मखलूक दे मखलूक ने यरी गए खालिक ने नहीं यरी गए द अल्लाह ने नहीं यरी अल्लाह द कानून खिलाफ द अल्लाह द हुक्मुन न बगावत व एराज व इनकार बिल्कुल जुर्रत स रखा हुआ ढेर तकड़ा ने ढेर जोरावर ने पदी हालातों की पर मिंबर मौलाना सेब कीनी दावती फिकर देखा जकदा उसाग वख न दे चीज बद चा दिल आजारी को मल्लाह दी जमा दला सद चा दिल आजारी न कही मौलाना से पमिंबर की नी और दे द शब्बे बारात द पारा जान न जुड़ कड़े शिवी रिवायात हुई بدل الذين ظلموا قولا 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 غير الذي قيل لهم دلی پلسی 15 شعبان شب برات د پار یو حدیث نشتا قابل استدلال یو حدیث نشتا صحیح یو روایت نشتا او زمن د جمعتونو د ممبرونو نه د دې دعوت ورکړی کی په 15 شعبان روزنی سه نبی علیہ السلام روزنی ولیدا په 15 شعبان ادیری لزه نبی علیہ السلام ادیری لتلید مولا علی قاری موضوعات کی ذکر کئ علامہ ابن جوزی موضوعات کبرا کی ذکر کئ نور علماء طول محققین ذکر کئ सुमरा रिवायात ची जुड़ शिवी दी द 15 शाबान शब्बे बरात प फजीलत के द टूल पटूल ज़ईफ दी मक्तूल इसनाद दी मौजूरी द जान न जुड़ कड़े शिवी मनगढ़त दी दलाइल पखपल जे दावरस्ती रशवा दावरस्ती रशवा जपदी बानी मुदल्लल बयान न को दलाइल दर तन जिक्र कुम ची सह हकीकत दे द 15 शाबान और सर रिवायात दी उदागे ससन दुनरी जखपल मजमून और मकसूद लराजम जतासु पखपल या खबर पुयावल वाड़म ददी हालात तो मुनासिब पमिंबर दा मौजूई रिवायात वीरी कीगी और यो मुला से दा रिवायत तुनप सही सनद नशी साबित होले और ददी रिवायात पर अवरीदु आवाम द अल्लाह द अल्लाह द रसूल खिलाफ कई अदीरुल जनाना रवानी दिया का सही हदीस पर मेंबर वली नवीली की गई थी नबी अलैहि सलाम पाग जनाना और लानत वेले दे कमी जनाना ची अदीरुल जी द सही हदीस मौजूई रिवायत हुई द शबे बरात पर फजीलत की सही हदीस ची जनाना बा अदीरील नजी कल्लाड़ी نُبَذِي لَعْنَتْ دِي لَعْنَ اللَّهُ زَوَّارَاتِ الْقُبُورِ وَالْمُتَّخِذَاتُ عَلَيْهَا السُّرُجُ امام الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمائی آغا زنانا अगर जनानो बांधी दल्ला लानत हुई कमी जनाना चिया दिरूला कब्रुनूला कब्रिस्तान लजी चिल्लाड़ी शी नुना रवा ना रवा कारुन कई यो पाग ना रवा कारुन के वल मुत्तखिजात अलैहा सुरुज और पदे कब्रुनु दीवी बले शमी बले अगर बातें बले उरुना बले चरागान कई दलता हजरत प मिंबर बांधी द शबे बरात प फजाइलो के रोजे प फजीलत के मौजूई रिवायात हुई लेकिन द जनानो अदीरी तदमनी पबारके सही रिवायात वली नवीली कीगी
زکات چی قوم خفکیگی مقتدیان خفکیگی وظیفہ و تنخواہ و چندہ بندیگی سمر ظلموش پدیز ہے وش یو غاڑی تدے روایات جوڑ کی موضوعی من گڑت خرافات جوڑ کی چی دارو جدا بی ددی دمرا فضائل دی ددی دمرا شرافت دے ددی دمرا شان دے ددی دمرا عظمت دے ددی دمرا ثواب دے دیش پی باندی عبادت کی دمرا دمرا اجر ندی بلے غاڑے تا صحیح حدیث دے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر میاش ایام 20 برو جو دا ہر میاش تی دیار لسم سوار لسم پین لسم تاریخ داس کوگ میں چی کامل ای ایام 20 ورتوی لکی گی امام الانبیاء بدادری رضی روجی نیولی ہر میاش بے نیولی ولی دا صحیح حدیث پا ممبر نوی لکی گی شب برات روجہ دا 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 ہری میاشتی دا ہری میاشتی دا ایامی 20 دری روجے دا دی حدیث تذکرہ ولی نکی گی دعوت فکر در کم لگ سوچ پکار دا ہر ہفتہ د پیر پورس د گل پورس با امام الانبیاء روجو صحابی تپوس کی دا اللہ حبیب تاسو د پیر او د گل پورس روجو لی نسے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی پدی رز پیدا شویم پدی رز ما باست شوی دے زکا ز پدی رز روجا کی گما سنگا چی دا شب برات دا روجی پشد و مد بیان کی گی دا گل دا رزی دا روجی بیان مو دا مولا سیب ناوری دلے دے صحیح حدیث تھی صحیح روایت تھی دیار لس صحیح حدیث دی دیار لس صحیح حدیث دی چی قبر پخول حرام و ناروا دی ادیری تلاڑ شتاب کچا قبر نہیں دی دی ملا سے وہی پا ممبر دیار لس صحیح روایات دی صحیح حدیث دا بخاری دے پا قبر عمارت جوڑول گمبت جوڑول حرام و ناروا دی ولی دا حدیث نوائے ولی دا روایات نو آئے صحیح حدیث دے من عمل عملا لیس علیہ امرنا فہو ردن چاچی او داسی کارو کو چی زمنگ امر او زمنگا حکم پاغی باندی نو دا کار او دا عمل مردود دے نا منظور دے نا قابل قبول دے او جنازی نباد دفن نمخ کی دعاش چرتشتا نبی کڑی دا یا امری کڑی دے سنتو نباد پا جمع دعاشتا دا میلادونا و عید میلاد النبی داشتا ولی پا دی ممبر دا صحیح حدیث نا بیانی گی شب برات والا بیان و ازمان ملاسب کڑے دے حدیثی ویلے دے عائشی رضی اللہ تعالیٰ عنہ نے روایت دے چھے نبی علیہ السلام طولش پا موسکا دا حدیث نشتا ابن جوزی وی دری روایات ذکر کی گی دے ابن عمرنا دا عائشینا و دا حضرت جعفرنا دا دری والا مقتول اسناد دی ضعیف دی بل موضوع موضوعی دی سمر احتمام دے داوی پی لسے دے برکتی روز دو برکتی شپا دا دور تا رو جکڑا دور تا دشپی دے عبادت ترغیب ورکا و موضوعی روایات بیان کرل آغا ور تا پتاخی راو آغستی ڈزی راو آغستی شمی راو آغستی پا قبرونی اورونا بل کرل پراتی راو آغستی حلوہ راو آغستا او انگین دو دسخر خواخی خپو کی سجدی شورو کرے داوی دا بخنش پا دا و دا خش پا دا اید اللہ بندگانو اید اللہ بندگانو اید اللہ بندگانو دا دی خرافاتونا خلق ولی نمانا کوئے چی موضوعی روایات پا ممبرونو وائے بی دینی مو دین کو اصل دین مو دا خلقونا پٹکنو عذاب بنا رازی سبا کی سبا کی گی اللہ بنا ناراز کی چی دین نو تاور لے دا دین نو مورکا اچھی صحیح روایات و صحیح حدیث و سنت طریقے وی دا رسول اللہ دا طرف نہ ترغیبات و اگر او جی چرت لاری تاسو ہوا ہے چرت پا ممبر دا ایام 20 دا روجو تذکرہ تاسو اوریدلی دا حدیث
د ګل درزی د روجی تذکرہ مو اوریدلې دا اغا لاریب کتاب د شک نه پاک کتاب قرآن چرته دی راغسته وی پرانیسته دی وای چې موضوعی روایات وی نو د قرآن آیات ولی نو موضوعی روایات د شب برات په فضیلت کې نو چې لاریب کتاب دی د شک شبه نه پاک کلام دی دی ته ولی التفات نه کوي دی ته ولی توجه نه کوي دا ولی نه پرانیزي خو قیصه هماغه ده فبدل الذین ظلموا قولا غیر الذی قیل لهم قیصه همدغه ده که نه ده بدل الذین بدله شوه خبره د محمد رسول الله سنت سو اسرعوا بالجنازه الے شاب تندیو کہ جلتیو کہ تادیو کہ دمڑی پ جنازہ کی الی دمی مکوے دیوی صبر وئی لگ صبر لگی سار کے لگ ادرے گئے مخ اخکارا کے مخ یو گورے صبر او کہ لگ فلان نہ دے راغلے فلان نہ دے راغلے فلان نہ دے راغلے آغت انتظار دے بدل الذین ظلموا رسول اللہ فرمائی اسرعوا بالجنازہ دید اللہ دا حبیب حکم بدل کو ایلی دمی شروع کڑی انتظار شروع کو بیا حدیث کی راوی چی جنازہ وشینو اسرعوا بالدفن تاسو د مڑی په خخولو کی تادیو تندیو کے دیوی نہ ادری گئے دائرہ دسقات بکی گی ادری گئے لگ صبر کے ایسار شے لگ دمو کے بدل الذین ظلموا قولا غیر الذی قیل لهم ظالمانو وینا بدل کڑا د اللہ او د اللہ د رسول په بلی وینا سرا دینی بدل کو بی دینی او خپل خواہشات او خپل رسم و رواج او خپل طریقې دینو ګرځاو دینی بدل کو عذاب خو زکر راضی کړه اللہ خو ناراض پدی دے کړه فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم دا هر چا د خپل خوخي دین دے دا هر چا د خپل خوخي دین دے چاچ سمر زیوی او سخ خوخي بس داوی خکار دے دام خکار دے دا بدعت حسانه دے آسان ټکی از دکړه مولا سے بدعت سارا ټکی د حسانه او لګو بس دا دین شو بدعت خو بی دین ہے تو وہی کر خو چی دا حسانا ٹکے ور سرو لگے نو دا دین شو دا دین شو اور کستاسو ذہن مثبتی نو زی او بل انداز سر تاسو پوئے کر منفی ذہن نا الحمدللہ ز حنفی مو پا مسلک حنفی زما فخر دے یوی غاری تا دا شب برات پا فضیلت کی موضوعی روایات بیانی گی بلی غاڑی تا دا آمین بالجہر صحیح حدیث شتا ولی نکے دا رفع الیدین صحیح حدیث شتا ولی نکے پوئے گے پدی پن لسی کی روجونی سے ولی حدیث کی را دی حدیث نہ دے جوڑ کلے شوے دے سنہ دے نشتا دا بخاری صحیح روایات دا نور کتب صحائے ستہ صحیح روایات شتا پاغی عمل ولی نکی الت تحقیق پل ازی الت تحقیق پل ازی چی سید آمین بالجہر پا صحیح حدیث کی را دی خو آمین بسرم پا صحیح حدیث کی را دی اگا بالجہر تعلیمنو دا بسر اصل سنت دے زکا منگ آمین پرو وایو الت تحقیق پل ازی چی رفع الیدین ابتدانو بیا تدریجا نسخہ وشوا منسوخ شول اور صحیح روایات پا عدم رفع الیدین سوا دا تکبیر اولانا موجود دی تحقیق پل ازی التا سکے تحقیق کے دلت تحقیق ولی نکے دلت لٹونا ولی نکے دلت دا حدیث مرتبہ و حیثیت ولی نمالومے زکا چی فبدل اللذین ظلم ظالمی دین دی بدل کرے دے دلتا تحقیق نشتا دلتا دا حدیث دا مرتبی معلومات نشتا
دلتا دا حدیث دا درجی معلومات نشتا صرف پدیز ہے کہ ایما چی بس اس حلوہ با پخیگی قتلمی با تقسیمیگی نو جماعت تب ہم سرازی کنا زکا دا بختاورا شپا دا بختاورا کیگی خوب آغا چی دا بختاور و خلق و بختاوری خیٹی سر نیش دا بختاور تیا خوب پدی کی دا کن اید اللہ بندگانو مور کو اید اللہ عذاب لدعوتنا مور کو اید اللہ عذاب لدعوتنا قرآن دا اللہ دا عذابونو دا نزول دا وجہ ذکر کرے دا وجہ ذکر کرے فبدل الذین ظلموا قولا غیر الذی قیل لهم بدل کا ظالمانو وینا پا بلی وینا سرا بغیر داغ وینا ناچی ویلی شوا دیتا دیتا ویلی شو چی اللہ نا معافیانی وغاڑے کل چی دیکلی او خار تا دنکی گئے نو حتتن وائے مغفرت کلمہ دا اللہ پا در کی ندامت خکارک ہے گناہوں باندی ملامت یا سرگندک ہے واللہ نا معافیانی غوڑے دی آغا وینا واغا ٹکے بدل کو یاو ٹکے چی بدل کو حتتن پزیحنتتن وشعیرتن یوی یاو ٹکے چی بدل کو نفان زلنا علی اللذین ظلمو رجزم من السمائی اللہ پا ظالمانو دبرن عذاب رولی گا نو چی یوٹ کی پا بدلولو عذاب رازی نو دا طول دین پا بدلولو با عذاب ولی نرازی دی بیدتیانو خو طول دین بدل کا کمزے چی دا سنت خبری آغازے ود دی جگڑی کمزے چی دا محمد الرسول اللہ دا سنت خبری آغازے ود دی جگڑی او کمزے چی بدعات وینو پا آغازے ودی کلک ولاری منس کی بدعات خیرات کی بدعات پروجہ کی بدعات صدقاتوں کی بدعات پا درود و پا ذکر کی بدعات بدل الذین ظلموا یاو ٹکے چی بدل کڑو دا اللہ دا عذابوں مستحقین گرزی دلیو اس دا طول دینی چی بدل کا پدی بدل اللہ عذاب ولی ننازلی گی دیتا سو چکا ہے دیتا توجہ کہے دا اللہ بندگانو دیتا التفات دا وجہ دا اللہ دا عذاب درات تو اے دستانی او ماسک او لاسی انزل او احتیاطی تدابیر گورے دا دیر خراب حالات تی اللہ دیتا طول امت حفاظتو کی